اداس زندگي، هزارين حسرتون، پنهنجي چنڊ جهڙي محبوب جي بي وفائي تي محمد عيسيٰ نوهڙي ڳوٺ نپلو جي محبوب نگري مان قلم کڻي ٿو. زندگي هي زهر ٿي وئي ڇا ڪجي، دل وري دربدر ٿي وئي ڇا ڪجي. زندگي هي زهر ٿي وئي ڇا ڪجي، دل وري دربدر ٿي وئي ڇا ڪجي. چاهه چاهت مرڪ محبت کان پري، بندگي بي اثر ٿي وئي ڇا ڪجي. سانوري بي خبر ٿي وئي ڇا ڪجي، لڙڪ پنهنجا لڪايان ٿو لوڪ کان، سادگي منتظر ٿي وئي ڇا ڪجي. ها راجا ڀاء، ٻڌو هو ته محبت ٿيندي ناهي، ٿي ويندي آهي. ۽ اسان جي به ائين سچي محبت ٿي وئي ۽ اهو به ٻڌو ته سچي پيار جي پڇاڙي جدائي آهي پر تڏهن ننڍا ٻار هوندا هئاسين ڪنهن ڳالهه جي خبر ڪانه هئي وقت گذرندو ويو ڏينهن هفتن ۾، هفتا مهينن ۾، مهينا سال ۾ ۽ ائين ئي وقت جو گاڏو هلندو ويو. خبر به ڪانه پئي ته اچي جوانيء ۾ پير پاتوسين. هو به اچي جوانيء جي جوڀن وکيرڻ لڳو هو. اسان پاڻ ۾ ڪڏهن به هڪ ٻئي کي ڏٺو ئي ڪونه هيو. هڪ ڏينهن پاڙي ۾. ڪنهن جي شادي تي آيل مهمانن سان گڏ نيرو جوڙو پاتل سانوري ڪلر جي ڇوڪري پنهنجي سهيلين سان گڏ آئي هئي. مهمانن کي پاڻي پياريندي هڪ نظر ان ڇوڪريء تي پئي ته پنهنجا هوش وڃائي ويٺس. هن به نظرون منهنجي نظرن سان اٽڪايون هيون. ۽ نيري ڪلر جي اکين سان محبت جا ميسيج اشارن سان موڪلي رهي هئي ۽ مان به پيار جا پنا اٿلائيندي دل جي ڌڙڪن سان پڙهندو رهيس. بس ائين ئي ڏسندي ڏسندي موڪلاڻي ٿي ۽ آئون اڪيلو ٿي ويس. خيالن جي دنيا ۾ غائب ٿي ويس. جيئن ڏينهن جو تارا آسمان مان غائب ٿي ويندا آهن. پوء وقت گذرندو رهيو. آهستي آهستي ملاقاتن جو سلسلو شروع ٿيو هو. پوء ڪڏهن ڪٿي ته ڪڏهن ڪٿي پاڻ ۾ ملندا هئاسين. کوڙ ساريون ڳالهيون ٿينديون هيون. پيار ۽ محبت جا قصا ٿيندا هيا. مون کي اڄ به اهو چٽو ياد آ ته رات جو اونداهين ۾ نانگ لتاڙي هو منهنجي لاء پنڌ ڪندي هئي ۽ راتين جون راتيون ويهي انتظار ڪندي هئي. منهنجي اچڻ جون واٽون ڏسندي هئي. جنهن ڏينهن مان نه ويندو هوس ته ٻئي ڏينهن تي پنهنجو نمبر بند ڪري ڇڏيندو هوس. پوء جڏهن ملندا هئاسين تڏهن کوڙ ساريون ميارون ارپيندي هئي، ناراض ٿي پوندي هئي ته جس هجي توکي هيڏو انتظار ڪرايئي ۽ پوء هن کي آئون پرچائي وٺندو هوس ۽ آئون هن کي چوندو هوس ته هي هڪ ڏينهن جي ڳالهه ناهي، پاڻ ڪڏهن به ڌار نه ٿينداسين. وقت گذرندو ويو، اسان جو پيار هلندو رهيو. وچ ۾ الاء ته ڪيترا موڙ آيا، پر اسان هنن ڏکين ڏينهن کان ڪڏهن به منهن نه مٽايو. راجا ڀاء! وقت وڏو ظالم هوندو آهي. وقت ڪڏهن ڪڏهن اهڙا ته وڍ وجهندو آهي، جنهن جا گهاو ڪڏهن به ڀرجي ناهن سگهندا. اڄ به چٽو ياد اٿم ته چانڊوڪي راتين جو چانڊوڪي راتين جو اسان کي ڳالهيون ڪندي ڪندي صبح ٿي ويندو هو. وقت جي خبر ئي نه پوندي هئي. ها راجا ڀاء! اهو به ياد اٿم ته چانڊوڪي راتين ۾ جڏهن ڪچهري ٿيندي هئي ته هو پنهنجو هٿ منهنجي هٿ سان ملائي، هٿ جون آڱريون ملائي چئي ڏيندي هئي ته عيسيٰ تون مون کي ڇڏي ته ڪونه ويندين؟ ائين نه ٿئي جو مون کي اڪيلو راهن ۾ رلائي وڃي ۽ آئون هن کي چوندو هوس چري! چري تو ۾ ته منهنجو ساهه پيل آ، توکان ته مري پوء ڌار ٿيندس. تون اهڙيون ڳالهيون نه ڪندي ڪر. ها راجا ڀاء! هن پنهنجي اکين مان ٽٽندڙ بند جيان لڙڪ هاريندي چيو هو ته. عيسيٰ مون کي خوف ٿئي ٿو ته تون مون کي ڇڏي نه وڃين، مان برن ۾ ڀٽڪي نه وڃان، جي ائين ٿئي ته مون کي ضرور ڳولجان. جيڪڏهن دردن جي دلربا ۾ دلڙي سڙي ته مون کي ضرور ڳولجان. مون کي ڪٿي به اڪيلو نه ڇڏيان. مان به پنهنجي هٿن سان هن جا ڳوڙها اگهندي اهو چيو هو ته تون دل نه لاهه. جيستائين ساهه جو سڳو سلامت آ، پاڻ ڪڏهن به ڌار نه ٿينداسين. ائين ڳالهين جا سلسلا هلندا رهيا. وقت جي اڏام پنڌ ڪندي رهي. مان توکي ڪڏهن به اڪيلو نه ڇڏيندس. اسان ڪڏهن به لڪي پيار نه ڪيو هو. اها خبر منهنجي دوستن محمد حسن، ارباب عالم کي به خبر هئي ۽ منهنجي پياري دوست صدام منوڙيء کي به خبر هئي ته اسان جي پاڻ ۾ ڪيڏي محبت آهي. اسان هڪ ٻئي سان بي انتها محبت ڪندا آهيون. منهنجا ڀائر محمد اسماعيل ۽ مشتاق به بي خبر نه هيا. انهن ڪڏهن به مون کي ڪجهه نه چيو، پر ايترو ضرور چوندا هيا ته وقت ئي ڏکيو آ، سنڀالي هلجان. پر وقت پوء به انصاف نه ڪيو. نيٺ هوء کلندي کلندي ڌار ٿي وئي. ماڻهو الائي ڇو اسان جي پيار تي ساڙ ڪندا هيا. الائي ڪهڙي دوکي ۾ ڦاسائي مون کي هميشه هن پري ڪري ڇڏيو. وچن ۽ واعدا هن کان سڀ وسري ويا. اهي ڳالهيون، اهي محبتون. ملياسين جي مرڪي ته ڪهڙو ڏوهه ٿي پيو. پيا نيڻ پلٽي ته ڪهڙو ڏوهه ٿي پيو. دنيا ته يارو پٿر کي پئي پوڄي، اسان جي سونهن کي پوڄيو ته ڪهڙو ڏوهه ٿي پيو. بس هاڻي دردن جي دنيا ۾ جيئون ٿا. اڄ به دوستن عرفان، نياز، عثمان، الهداد ۽ صدام نوڙيء سان گڏ ٿر جي ڀٽن تي دڙن تي ڀٽڪندو رهان ٿو. ها منهنجا پيارا پرين! گهٽ مان گهٽ توکي بيوفائي ڪرڻي هئي ته پهرين ته ٻڌائي ڇڏين ها ۽ آئون توتي مدهوش ٿي مرندو رهيس. برهه جا پيغام پهچائيندو ڪير؟ کڻي درد دلبر هزارين هلياسين. اسان جو نه ٿيو ڪو نه ڪنهن جا ٿياسين. مزو ڪونه آهي اڪيلي رهڻ ۾. نه مرندي مئاسين نه جيئندي جياسين. اسان آسرن تي رهون ڪيسيتائين ٽٽل ڪول هي ڏسندا رهياسين. اوهان کان پوء منهنجا پيارا پرين هاڻي هي زندگي گمنام ٿي وئي آ. بدنام ٿي وياسين تنهنجي شهر ۾ ۽ تو اهو نه سوچيو ته توکان پوء اسان جو ڇا ٿيندو؟ سڄڻ تنهنجي سڪ ۾ جيئن تران تيئن تار، تون ئي رهين روح ۾، تون ئي اکڙين ٺار، پرين تنهنجي پار، واجهائيندي ورهيه ٿيا.